السلام عليڪم ورحمة الله وبرڪاته. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. من يطع الله ورسوله فقد رشد واهتدي ومن يعص الله ورسوله فقد ضل وغوي اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلي الله عليه وسلم وشر الامور محدثاتها وڪل محدثة بدعة وڪل بدعة ضلالة وڪل ضلالة في النار فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمٰن الرحيم يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. توهان جي هن ڳوٺ اسماعيل چاچڙ جي اندر حاجي اسمي چاچڙ جي اندر هي زندگي جو پهريون پروگرام آهي. تقرير شروع ڪرڻ کان اڳ ۾ باقاعده هڪ ڳالهه واضح ڪندو هلان ته اسان اهل حديث الله ٿو بهتر ڄاڻي، رب العالمين دلين جا حال ٿو ڄاڻي، توهان جا دشمن ناهيون. توهان جا خير خواهه آهيون. اسان چاهيون ٿا ته توهان الله جي توحيد ۽ الله جي پياري پيغمبر جي تابعداري ۾ پورا ٿي وڃو، مڪمل ٿي وڃو. اسان جي ڪنهن سان دشمني ناهي. اسان جي ڪنهن سان لڙائي ناهي. صرف اسان تي الله تعالي هڪڙو فرض مقرر ڪيو آهي مسلمانن تي ته الله جي توحيد ۽ پياري پيغمبر جي سنت توهان تائين پهچائي. منهنجي پوري تقرير توهان کي دعوت ڏيان ٿو. ٻڌڻ کان پوء توهان مون کان سوال ڪري سگهو ٿا ۽ چئي سگهو ٿا ته ڊاڪٽر صاحب هي فلاڻي ڳالهه جيڪا تو ڪئي قرآن و حديث مان ثابت آهي يا نه؟ هڪ ڳالهه به جيڪڏهن قرآن حديث جي خلاف آهي توهان کي اختيار ڏيان ٿو منهنجي پڪڙ ڪري سگهو ٿا پر جيڪڏهن قرآن و حديث مطابق آهي. ته پوء الله جا ٻانهو ياد رکي ڇڏيو ته انسان کي ضد، هٺ، وڏائي ۽ تڪبر. جهنم پهچائڻ واري شيء. الله جي نبي فرمايو، اهو ماڻهو جنت ۾ نه ويندو جنهن جي دل ۾ ذري برابر تڪبر هجي. صحيح مسلم جي حديث. صحابه سوال ڪيو، الله جا نبي ڇا سٺا ڪپڙا پائڻ، سٺي جتي پائڻ تڪبر آهي؟ پاڻ فرمائن ٿا، نه، اسلام دين فطرت آهي. ان الله جميل ويحب الجمال، الله جميل آهي، خوبصورت آهي، رب کي خوبصورتي پسند آهي. الڪبر بطر الحق وغمط الناس، تڪبر ڇا آهي؟ الله جي نبي ٻن جملن جي اندر ڳالهه کي ٽوڙي ڇڏيو. پاڻ فرمائن ٿا، حق کي ٺڪرائڻ. قرآن ۽ حديث حق آهن. انهن کي ٺڪرائڻ وارو به تڪبر آ. وغمط الناس، ماڻهن کي پاڻ کان حقير سمجهڻ، گهٽ سمجهڻ، اهو به تڪبر آهي ۽ متڪبر جنت ۾ نه ويندو. تنهن جي ڪري جيڪڏهن ڳالهه قرآن و حديث جي آهي ته فرض آهي مون تي به ۽ توهان تي به ته انهي شيء جي پيروي ڪريون. هاڻي اچون ٿا دين اسلام جي بنياد ڏي. دين اسلام جو بنياد ٻن شاهدين تي ياد رکي ڇڏيو. هڪ شاهدي اشهد ان لا اله الا الله ۽ ٻي شاهدي اشهد ان محمدا عبده ورسوله. شاهدي ڏيان ٿو ته الله کان سواء ڪو حقيقي معبود ناهي. ڪو عبادت جي لائق ناهي ۽ شاهدي ڏيان ٿو ته محمد رسول الله صلي الله عليه وسلم الله جو ٻانهو آهي الله جو رسول آهي. ان جو دليل ڇا آهي؟ حديث مسند احمد جي، جامع ترمذي جي، پاڻ سڳورا فرمائن ٿا، قيامت جي ڏينهن هڪ ماڻهو رب العالمين جي سامهون پيش ٿيندو، ملائڪ ان جي گناهن جا دفتر کڻي ايندا. اهي گهڻا هوندا؟ 99 دفتر. 99 دفتر گناهن جا. ان به ڪي گناهه ڪيا هوندا يا نه؟ ۽ دفتر ڪيترا؟ پاڻ سڳورا فرمائن ٿا، جيستائين نظر پهچي ٿي ان جي ڊيگهه هوندي، ويڪر هوندي، ٿولهه هوندي. صرف هڪ، اهڙا 99. انهي ماڻهو به ڪي گناهه ڪيا هوندا يا نه؟ اڄ 500 صفحن واري ڪاپي وٺو، نوٽ بڪ وٺو، توهان جا هزارين گناهه لکجي ويندا. هزارين گناهه لکجي ويندا. 99 دفتر تا حد نگاهه انهن جي ڊيگهه هوندي. اهي آندا ويندا. ملائڪ انهن کي چوندا، انهن گناهن کي پڙهندو وڃ، ڪٿي بي انصافي ته ڪونه ٿي آهي. اسان توسان ڪا بي انصافي ته ڪونه ڪئي آهي. پاڻ سڳورا فرمائن ٿا، هي گناهه پڙهندو. چوندو منهنجا رب اهي سڀ گناهه مون ڪيا. ملائڪن ڪا بي انصافي ڪونه ڪئي. هاڻي 99 دفتر ساهمي جي ميزان جي ترازو جي هڪڙي پڙ ۾ رکيا ويا. اها ميزان به ڪيتري وڏي هوندي. اها ميزان به ڪيتري وڏي هوندي. جنهن جي هڪ پڙ جي اندر 99 دفتر تا حد نگاهه وڏا اهي رکيا ويندا. ان کي چيو ويندو، مايوس نه ٿي، اڃا تنهنجي هڪڙي نيڪي باقي آهي. ملائڪ هڪڙي ننڍڙي چٺي کڻي ايندا، اها ساهمي جي ٻئي پڙ ۾ رکندا. هاڻي وزن ڪندا. وزن ڪرڻ کان اڳ ۾ اهو گناهگار ماڻهو دانهن ڪندو، يا رب ما هذه البطاقة ما هذه السجلات. اي منهنجا پروردگار! هي ننڍڙي چٺي 99 دفترن جو مقابلو ڪيئن ڪندي؟ پر جڏهن ملائڪ کڻندا سائمي کي، ترازو کي، 99 دفتر مٿي کڄي ويندا. اها چٺي ڀاري ٿيندي، وزني ٿيندي. هن کي حيرت ٿيندي ته ان ۾ آهي ڇا؟ جڏهن ملائڪ کوليندا، لکيل هوندو، اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله. شاهدي ڏيان ٿو ته الله کان سواء ڪو عبادت جي لائق ناهي، شاهدي ڏيان ٿو ته محمد رسول الله صلي الله عليه وسلم الله جو پيارو پيغمبر. رسالت ۽ توحيد جي گواهي همراهه جنت ۾ پهچي ويو. 99 دفتر گناهن جا معاف ٿي ويا. يا توحيد باري تعاليٰ ڪيڏو عظيم عقيدو آ. ۽ هڪ ڳالهه ٻڌائيندو هلان، رب العالمين هي دنيا قائم ڪئي آ توحيد جي لاء. دنيا قائم ڪئي آ توحيد جي لاء. جنهن ڏينهن توحيد ختم ٿيندي دنيا ختم ٿيندي. دليل، الله تعاليٰ فرمايو، وما خلقت الجن والانس الا ليعبدون. مون ناهي پيدا ڪيو جنن کي ۽ انسانن کي مگر ان جي لاء ته مون اڪيلي جي عبادت ڪن. مون اڪيلي جي عبادت ڪن ۽ اڪيلي الله جي عبادت جو نالو آهي توحيد. معنيٰ انسانن کي جنن کي پيدا ڪيو ويو آهي توحيد جي لاء. توحيد جي لاء. ۽ قيامت قائم ڪهڙن ماڻهن تي ٿيندي؟ نقطو ٻڌندا هلو، جيستائين هن ڌرتي تي هڪ توحيدي انسان موجود آهي، هڪ موحد موجود آهي، رب العالمين قيامت قائم ڪونهي. هڪ ماڻهو موجود آهي سج اڀرندو ان توحيدي انسان جي لاء، درياء وهندا، زمين فصل پيدا ڪندي، چنڊ نڪرندو. سج ظاهر ٿيندو، ستارا نڪرندا، هوائون لڳنديون. هڪ ماڻهو جي جيڪو توحيدي انسان آهي ان جي برڪت ۽ عظمت ڏسو ۽ جڏهن اهو توحيدي انسان گذاري ويو قيامت ڪڙڪي پئي. حديث الله جي نبي جي حديث مسند احمد جي اندر پاڻ فرمائن ٿا لا تقوم الساعة حتي لا يقال في الارض لا اله الا الله پاڻ فرمائن ٿا جيستائين ڌرتي تي هڪ ماڻهو لا اله الا الله چوڻ وارو موجود آهي الله قيامت قائم ڪونه ڪندو. هڪ ماڻهو موجود هڪ ماڻهو وفات ڪري ويو آخري قيامت ڪڙڪي پوندي. ڏسو توحيد جي برڪت ۽ جيڪڏهن توحيد ناهي منهنجو نقطو ياد رکو عملن جا پهاڙ کڙا ڪري ڇڏيو رب العالمين قبول ڪونه ڪندو. حديث ابو دائود جي مسند احمد جي صحابي رسول عمرو بن عاص رضي الله عنه ان جو پيء مشرڪ هو نالو هوس عاص بن وائل مرڻ کان اڳ ۾ سندس ٻه پٽ هئا، عمرو ۽ هشام. ٻنهي کي وصيت ڪيائين ته پٽو جيڪڏهن مري وڃان، منهنجي مرڻ کان پوء توهان کي 108 منهنجي لاء ذبح ڪرڻا آهن. منهنجي لاء ذبح ڪرڻا آهن. پاڻ مري ويو. هڪ پٽ جو نالو آهي هشام. ان سوچيو ته 108 معنيٰ 50 منهنجي نالي، 50 منهنجي ڀاء جي نالي. 50 اٺ ان نهر ڪري ڇڏيا. پر سيدنا عمرو بن عاص رضي الله عنه صحابي هئا. صحابي جيستائين الله جي نبي کان نه پڇن عمل ڪونه ڪندا هئا. هلي آيو الله جا رسول منهنجو والد مري ويو وصيت ڪري ويو ته منهنجي طرفان 108 نهر ڪجو. پنهنجي حصي جا 50 اٺ منهنجي ڀاء هشام نهر ڪري ڇڏيا آهن، ذبح ڪري ڇڏيا آهن، 50 مون کي ڪرڻا آهن. جيڪڏهن اٺ ذبح ڪريان، بابا کي فائدو ٿيندو؟ ابي کي فائدو ٿيندو؟ هاڻي حديث هلو ٻڌندا وڃو. پاڻ سڳورا فرمائن ٿا، اما ابوک فلو ڪان اقر بالتوحيد. فصمت عنه وتصدقت عنه نفعه ذلک اي عمرو جيڪڏهن تنهنجو پيء توحيد جو اقرار ڪري ها، توحيد کي مڃي ها ته پوء ان جي طرفان تون روزا رکين ها، صدقو ڪرين ها ته ثواب پهچي ها، پر هاڻي ثواب ڪونه پهچندو، ڇو ته تنهنجي پيء جو موت شرڪ تي ٿي ويو، هاڻي ثواب ان کي ڪونه ملندو. هي آ توحيد جي برڪت. توحيد دين اسلام جو بنياد آ ۽ ڏسو ڇو بنياد نه هو. ڪڏهن ويهي سوچيو هي هيڏي سموري ڪائنات جنهن ۾ پاڻ ويٺا آهيون ان جو خالق ڪير؟ الله کان سواء ڪو آهي؟ سوره البقره ۾ فرمائي يا ايها الناس يا ايها الناس اعبدوا ربڪم الذي خلقڪم والذين من قبلڪم لعلڪم تتقون. اي انسانو! صرف مسلمان نه، اي انسانو! پنهنجي ان رب جي عبادت ڪريو جنهن توهان کي خلقيو آهي، اوهان کان اڳين کي خلقيو آهي. اوهان کي خلقيو آهي. معلوم ڇا ٿيو؟ نقطو ياد رکو، عبادت ان جي ٿيندي جيڪو خالق هجي. عبادت ان جي ٿيندي جيڪو خالق هجي. مخلوق جي عبادت ڪونه ٿيندي. نڪي مخلوق کي اها شيء سونهي به ٿي. خالق جي عبادت. ۽ هڪڙي ڳالهه، هي هيڏي ساري ڪائنات آهي، وڻ ڪيترا آهن؟ دنيا ۾ ڪو ماڻهو وڻ ڳڻي سگهي ٿو؟ آهي ڪنهن ۾ طاقت؟ دنيا ۾ وڻ ڪيترا آهن ۽ وڻن ۾ پن ڪيترا آهن؟ پهريائين ته وڻ ئي ڳڻي ڪونه ٿو سگهي، بعد ۾ پن ڪيترا آهن ڪير ڳڻي سگهي ٿو؟ پر قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار تان، فرمائي، وما تسقط من ورقة الا يعلم، هڪ پن به ڪري ٿو الله کي ان جي خبر آهي. رب ڄاڻي ٿو هڪ پن به ڪري ٿو. ڇا منهنجي رب جو علم آهي؟ هو خالق آهي ۽ دنيا جي باقي هر شيء مخلوق آهي. ۽ قرآن ڪريم جو آخري رڪوع سورة حج جو 22 نمبر قرآني سورت آخري رڪوع ٻڌندا هلو الله تعالي ڇا ٿو فرمائي يا ايها الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدروا الله حق قدره ان الله لقوي عزيز. ڇا فرمايو اي انسانو وري مسلمان نه اي انسانو توهان جن کي الله کان سواء پڪاريو ٿا پڪارڻ مان مراد ڇا آهي توهين مون کي سڏ ڪريو ڊاڪٽر صاحب آئون توهان کي سڏ ڪريان ڊاڪٽر صاحب اها پڪار نه پڪار غائبانه ما فوق الاسباب ڏسو هڪڙو انسان گذر گذاري چڪو آهي هزارين ميل دور دفن آهي پر توهين پڪاريو فلاڻا منهنجي مدد ڪر اها پڪار صرف الله جي لاء ڪنهن ٻئي جي لاء ڪونهي غائبانه پڪار آهي ما فوق الاسباب پڪار آهي اها پڪار غير کي سڏڻ شرڪ آهي قرآن ڀريو پيو آهي. الله تعاليٰ فرمائي ٿو جن کي توهين الله کان سواء سڏيو ٿا، فرمائين هڪ نه سڀ گڏجي پون هڪڙي مک ٺاهي نٿا سگهن. ڇا قرآن جي آيت آهي. اڄ دنيا ترقي ڪري وئي آهي نه، سائنسدانن ڪمپيوٽر ٺاهيا آهن، موبائل ٺاهيا آهن، هوائي جهاز ٺاهيا آهن، پاڻي جا جهاز ٺاهيا آهن، ڪيڏيون انهن معنيٰ ته. قيمتي شيون ٺاهيون، پيچيده شيون ٺاهيون، پر الله جي عظمت ڏسو، اڄ دنيا جا سڀ سائنسدان، سڀ پيغمبر، سڀ ولي گڏجي پون، هڪڙي مک ٺاهي نٿا سگهن. آهي ڪنهن ۾ طاقت؟ اٿي ڪو چوي ڊاڪٽر صاحب مک ٺاهي سگهان ٿو، مون کي ٺاهي ڏيکار. نه ڪنهن سائنسدان ۾ طاقت آهي، نه ڪنهن ولي ۾، نه ڪنهن پيغمبر ۾. رب العالمين سڀني کي چيو، فرمائي هڪ نه سڀ گڏجي پون. پر اڃا وڏي بري ڳالهه ڪيائين، ٺاهڻ ته پري جي ڳالهه آهي، خلقڻ ته پري جي ڳالهه آهي، فرمائي مک کسي وڃي ڪا شيء ان کان ڇڏائي نٿا سگهن. هاڻي توهين حيران ٿي ويندا، ڊاڪٽر صاحب اها ڳالهه ته سمجهه ۾ ڪونه ٿي اچي، ادا مک آهي. قبر تي مٺائي پيل آهي، هندن جا بت انهن تي پرساد پيل آهي. مک اچي ويٺي، مٺائي جو ذرو وات ۾ کڻي اڏامي وئي، ڌڪ هڻنداسون، مک ڪرهي پوندي، وات منجهان مٺائي جو ذرو ڪڍي وٺنداسون. الله ته چوي ٿو، کسي نٿا سگهو، اسين ته کسي سگهون ٿا. الله جا ٻانها، هي رب العالمين جي ڳالهه آهي، ڪنهن انسان جي ڳالهه ڪونهي. هي رب العالمين جو چئلينج آهي. ڪنهن انسان جو چئلينج ڪونهي. سائنسدانن تحقيق ڪئي آهي، مک جڏهن پنهنجي وات ۾ ڪا شيء کڻندي آهي، الله جي قدرت ان جي وات ۾ اهڙي رطوبت آهي، اهڙي سيڪريشن آهي جو جيئن اها شيء وات ۾ پهچندي آهي ڳري ويندي آهي، تلي تحليل ٿي ويندي آهي. هاڻي مک کي ڌڪ هڻندو ان جي وات ۾ اها شيء نه هوندي، مٺائي جو ذرو ڳري ويندو، هوندو ئي ڪونه. هي رب العالمين جو چئلينج آ. فرمائي ڇڏائي به نٿا سگهن. اڳتي ڇا فرمايائين؟ ضعف الطالب والمطلوب جيڪو پڪاري پيو سو به هيڻو آهي، جيڪي پڪاريو وڃي پيو سو به هيڻو آهي. ٻئي هيڻا آهن. پر اڳتي پنهنجي سڃاڻپ ڪرايائين. سڃاڻو پنهنجي رب کي ما قدر الله حق قدره انسانن پنهنجي رب جو قدر ڪونه سڃاتو ان الله لقوي عزيز توهان جو رب طاقتور آهي غالب آهي ان رب کي ڇڏي ڪيڏانهن ٿا وڃو ڪنهن جي دروازي تي ڪنهن جي دروازي تي جيڪي مک کي ٺاهي نٿا سگهن مک کسي وڃي ڇڏائي نٿا سگهن. فرمائي سورة لقمان جي اندر، قرآن جي 31 نمبر سورت، الله تعالي فرمائي ٿو، خلق السماوات والارض بغير عمد ترونها والقي في الارض رواسي ان تميد بكم وبث فيها من كل دابة وانزلنا من السماء ماء فانبتنا فيها من كل زوج ڪريم هذا خلق الله فاروني ماذا خلق الذين من دونه بل الظالمون في ضلال مبين. خلق السماوات بغير عمد ترونها خلق السماوات بغير عمد ترونها هن آسمانن کي پيدا ڪيو بنا ٿنڀن جي. هي توهان هينئر شاميانو قائم ڪيو ان کي به ٿنڀ. هوڏانهن ست آسمان رب العالمين فرمائي ٿو ڪو پلر ڪونهي، ڪو ٿنڀ ناهي ۽ فرمايائين الله زمين ۾ جبل ميخون ڪري لڳائي ڇڏيا. ڪي زماني ۾ دهريا ٺٺوليون ڪندا. ٿي وڃي ها توازن برقرار نه رهي ها. رب العالمين جبل. اڳتي ڇا فرمايائين؟ الله آسمان منجهان پاڻي نازل ڪيو برسات. ۽ رب العالمين ڌرتي تي هر قسم جا جانور ڦهلائي ڇڏيا. ڪڏهن غور ته ڪريو الله جي عظمت تي. هر قسم جا جانور، اهڙا جانور به آهن جيڪي ڪن ڳالهين ۾ انسان کان وڌيڪ طاقتور آهن. ڏسو پاڻ ڪا شيء جيڪڏهن سونگهي سگهون ٿا، وڌ ۾ وڌ 30 35 فٽن تائين خوشبو ايندي يا بدبو ايندي، ٺيڪ آهي، ليڪن رڇ ڪلو ميٽرن تائين، پنج ست ڪلو ميٽر تائين ان کي ڪنهن شيء جي بوء اچي وڃي. جانور! پنج ست ڪلو ميٽر اسان جي نظر ڪيترو پري ويندي، ٻه ٽي فرلانگ. ليڪن هي جيڪو باز آهي پکي، جڏهن آسمان ۾ اڏامندو آهي، پري کان پنهنجو شڪار ڏسي وٺندو آهي، ڀلي ننڍڙو ڇو نه هجي. نظر سان ته تيز. اڃا دليل توهان کي ڏيان. اسان جيڪڏهن رات جي ٽائيم تي اونداهه ٿي وڃي. چانڊوڪي نه هجي. لائيٽ نه هجي 80% انڌا ٿي ويندا آهيون 80% انڌا پر رب العالمين جي عظمت ڏسو ان اونداهه جي اندر ٻلو توهان کي ڏسي پيو چٻرو توهان کي ڏسي پيو چمڙو توهان کي ڏسي پيو الله جي قدرت ڏسو پکي ۽ جانور آهن رب العالمين انهن کي بعض قوتون اسان کان زياده ڏنيون آهن پر اڳتي ڇا فرمايائين وري به چئلينج. فاروني ماذا خلق الذين من دونه رب کان سواء ڪي پيدا ڪيو آهي ته مون کي ڏيکاريو. فاروني مون کي ڏيکاريو. رب کان سواء ڪنهن ڪا شيء خلقي آهي؟ ادا گاهه جو تيلو، وڻ جو پن ڪنهن پيدا ڪيو آهي؟ اڄ هيڏي سائنس ترقي ڪئي آهي، نقلي وڻ ٺاهين ٿا، پتا به ٺاهين ٿا، پن به ٺاهين ٿا، پر اصلي پن سان مقابلو ڪندو؟ اصلي پن سان مقابلو ڪندو. ڪي سائنسدان ۾ طاقت آ گاهه جو تيلو پيدا ڪري ڏيکاري. اڃا اڳتي وڌو. هي توهان جي علائقي ۾ ته کجي به آهي نه. انهي کجي جي اندر ککڙي تي سفيد پردو هوندو آهي. رب العالمين چوي ٿو جن کي الله کان سواء پڪاريو ٿا سي ان جا مالڪ به ڪونهي. قطمير جا. اڄ سڄو سائنسدانن کي انهن کي چئو ته اهڙو پردو ته ٺاهي ڏيکاريو، ٺاهي ويندا؟ جرئت ناهي. هي منهنجي رب جي عظمت آهي، رب جي عظمت آهي. سڀ سائنسدان گڏجي پون، کجي جي ککڙي تي جيڪو سفيد پردو آهي، اهڙو پردو ٺاهي نٿا سگهن. الله جي عظمت ڏسو. فرمائي، فاروني ماذا خلق الذين من دونه الله کان سواء جن ڪجهه پيدا ڪيو مون کي ڏيکاريو ڪهڙي شيء پيدا ڪئي اٿن. بل الظالمون في ضلال مبين پر اڳتي الله پاڻ اعلان ڪيو اهي ظالم مشرڪ پڌري گمراهي اڃا به ڪونه ٿا سمجهن اڃا به ڪونه ٿا سمجهن ته رب العالمين ئي خالق آهي رب العالمين ئي رازق آهي. رب العالمين ئي بي پرواهه بادشاهه آهي. ان جو هڪڙو نالو الغني، الغني جي معنيٰ آهي خبر اٿو؟ بي پرواهه. رب العالمين ڪنهن جي آڏو مجبور ڪونهي، ڪنهن جي آڏو نه، پنهنجي پيغمبرن جي آڏو به نه. اڄ پاڻ کي ٻڌايو وڃي ٿو ته الله فلاڻي جي آڏو مجبور آهي، فلاڻي جي آڏو مجبور آهي. هاڻي آئون دليل پيش ڪريان ٿو قرآن حديث مان. ۽ پوء ڏسو قرآن حديث جا دليل الله ڪنهن جي آڏو مجبور آهي؟ پهرين قرآن مجيد جي آيت فرمائي يا ايها الناس! انتم الفقراء الي الله والله هو الغني الحميد. اي انسانو! توهين سڀ جا سڀ رب جي آڏو فقير آهيو. توهان سڀ جا سڀ رب جي آڏو فقير آهيو. نبي به الله جي آڏو فقير آهن، ولي به الله جي آڏو فقير آهن. دليل پيش ڪريان؟ کوليو قرآن سوره قصص. موسيٰ عليه السلام وڃي پيو مصر کان مدين. سفر دوران وڻ جي ڇانو ۾ اچي بيٺو آهي. ڇا ٿو چوي، رب اني لما انزلت الي من خير فقير، اي منهنجا پروردگار جيڪي نعمتون تو مون تي ڪيون آهن ان جو آئون فقير ۽ محتاج آهيان. ڪير پيو چوي؟ موسيٰ عليه السلام. اچو دليل ڏيان، الله جو آخري ۽ پيارو پيغمبر، حديثن جو ڪتاب سنن ابي دائود، باب صلات استسقاء، مينهن نماز جو بيان، پاڻ صحابه کي وٺي ميدان ۾ آيو. مينهن نماز پڙهائڻ جي لاء ان کان اڳ ۾ خطبو ڏين ٿا. خطبي جا لفظ ٻڌندا هلو، اڄ به کوليو سنن ابي دائود، اللهم انت الغني و نحن الفقراء، اي الله تون الغني بي پرواهه آهين، اسين هڙ جا هڙ تنهنجي آڏو فقير آهيون. سڀ جا سڀ تنهنجي آڏو فقير آهيون. هاڻ هڪڙو مثال ڏيندو هلان، غور سان ٻڌجو، توهان فقير ڏٺا آهن؟ پنن پيا؟ پنندڙ فقير ڏٺا اٿو نه؟ فقير هٿ ڪنهن جي آڏو ٽنگيندو آهي؟ يا ڪنهن دڪاندار کي چوندو سائين الله جي نالي ڪجهه ڏي، يا ڪنهن واٽهڙو کي، مسافر کي، رستي تي وڃي پيو ان کي چوندو سائين الله جي نالي ڪجهه ڏي. پر جيڪڏهن هڪ فقير ٻئي فقير کي چوي الله جي نالي ڪجهه ڏي ته سامهون فقير ڇا چوندو؟ الله جا ٻانها آئون پاڻ پيو پنان توکي ڇا ڏيندس؟ اهو ئي چوندو نه. رب العالمين آيت نازل ڪري سمجهائي ڇڏيو، ٻيا سڀ رب جي آڏو فقير آهن، الله تعالي الغني آهي، بي پرواهه آهي، ان کان گهرو جنهن جا خزانا ڪڏهن کٽندا ڪونه. الغني آهي ۽ رب العالمين جو هڪڙو نالو آهي الله اڪبر المصور، تصوير، صورت ٺاهڻ وارو. هر مخلوق جي صورت، هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء، الله اوهان جون صورتون ٺاهي ٿو، شڪليون ٺاهي ٿو ماء جي رحم جي اندر، ماء جي پيٽ جي اندر. هاڻي جيڪو دليل پيش ڪريان ٿو، آئون چوان ٿو انڌو آهي جيڪو هن دليل ٻڌڻ کان پوء به رب جي ذات تي ايمان نٿو آڻي، ان جي مت ماريل آهي، جاهل ترين انسان آهي. هاڻي دليل ڪهڙو؟ وڃو هيء نيٽ تي دنيا جي آبادي آهي 7 ارب 80 ڪروڙ. گهڻي آبادي؟ 7 ارب 80 ڪروڙ. هڪ ارب جي اندر سو ڪروڙ. هڪ ڪروڙ جي اندر سو لک. هڪ لک جي اندر 100,000. پر قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار جي عظمت تان. اڄ سڀ ماڻهو جيڪڏهن ممڪن ٿي سگهي هڪڙي ميدان ۾ گڏ ڪريو، آڱوٺي جو نشان وٺو، ڪنهن جي آڱوٺي جو نشان ڪنهن ٻئي جي آڱوٺي جي نشان سان مشابهه ٿيندو؟ توهان کان شناختي ڪارڊ وارا، پاسپورٽ آفيس وارا آڱرين جو نشان وٺن ٿا نه؟ ڇو وٺن ٿا؟ ماڻهو صحيح دستخط، سگنيچر، ان جو نقل ڪري ڪيترا ماهر آهن، پر هن نشان جو دنيا جو ڪو ماڻهو نقل نٿو ڪري سگهي. ڇا رب جي عظمت آهي! هي لڪيرون دنيا کان وڏي کان وڏي مصور کي وٺي اچو ۽ چئو ڊاڪٽر صاحب هي وڏو مصور آهي، وڏو تصويرن ٺاهڻ جو ماهر آهي. ٺيڪ ذمون لڳايون ٿا 5000 آڱوٺن جا نشان ٺاهي ڏي، ٺاهي ويندو؟ ڪونه ٺاهي سگهندو. ڪجهه سو ٺاهڻ کان پوء چيو يار هاڻ دماغ ڪم ڪونه ٿو ڪري. هاڻ دماغ ڪم ڪونه ٿو ڪري. ڪيترا نشان ٺاهيان. پر الله جي عظمت ته ڏسو. 7 ارب 80 ڪروڙ. هر ڪنهن جي صورت الڳ، آواز الڳ، عادتون الڳ، آڱرين جا نشان الڳ. اڃا توهان کي شڪ آهي پنهنجي رب جي عظمت ۾؟ ڇا رب جي عظمت آ؟ والمصور ۽ ٻڌائيندو هلان الله تعالي جو هڪ نالو آهي الرحمان الرحيم الرحمان جي معنيٰ بي انتها رحم ڪرڻ وارو الرحيم جي معنيٰ آهي بار بار رحم ڪرڻ وارو. ڏسو بار بار جي معنيٰ ڇا؟ اسان دنيا ۾ ڪيتريون خطائون ڪريون ٿا رب پڪڙ ڪري نالو نشان مٽائي ڇڏيو. پر وري بار بار رحم ڪري ٿو، بار بار رحم ڪري ٿو ۽ ايترو رحم دنيا ۾ ڪو ڪري ڪونه ٿو سگهي. پاڻ سڳورا سفر ۾ آهن، صحيح بخاري جي حديث، ڪجهه قيدي وٽن آندا ويا، انهن قيدين ۾ هڪ عورت هئي. ان جو ننڍڙو ٻچڙو وڃائجي چڪو آهي. توهان کي خبر آهي جيڪي صاحب اولاد آهن انهن کي تجربو هوندو ته اولاد جيڪڏهن ويچارو گذاري وڃي، مائٽ روئي ڪجهه عرصي کان پوء صبر اچي ويندو آهي نه؟ روئندا آهن، ماء به ويچاري روئندي آهي، پيء به روئندو آهي پر ڪجهه عرصي کان پوء صبر اچي ويندو آهي. پر جيڪڏهن ننڍڙو ٻار وڃائجي وڃي، ماء ويچاري زندگي ڀر تڙپندي آهي. خبر منهنجو ٻچڙو ڪٿي هوندو؟ ماني به ان کي ملي هوندي يا نه؟ بسترو به ننڊ لاء مليو هوندو يا نه؟ خبر جيئرو به آهي يا نه؟ ماء ويچاري روئندي رهندي. هي عورت ننڍڙو ٻار وڃائجي ويو آهي. حديث جا لفظ آهن، جنهن ننڍڙي ٻار کي ڏسي پنهنجي ڇاتي سان لائي. الله جي پياري پيغمبر کي آئون چوندو آهيان، ڪائنات جي اندر الله جي مخلوق ۾ سڀ کان وڏو معلم، سڀ کان وڏو استاد. اهڙو معلم پيدا ئي ڪونه ٿيو. اهڙو استاد پيدا ئي ڪونه ٿيو آهي. پاڻ ڏسن ٿا موقعو آهي سمجهاڻي جو، صحابه کي سڏين ٿا، فرمائن ٿا مون کي ٻڌايو هي عورت جنهن جو ننڍڙو ٻار وڃائجي چڪو آهي، جيڪڏهن کيس ملي وڃي ڇا هن کي باهه ۾ اڇلائيندي؟ صحابه جو الله جا نبي ڪيئن؟ سوال ئي پيدا نٿو ٿئي. هي ويچاري بيچين آ پنهنجي ٻار جي لاء، اهو ٻار هن کي ملي وڃي هن کي ڪيئن اڇلائيندي؟ پاڻ فرمائن الله ارحم بعباده من هذه علي ولدها. جيتري محبت هن ماء کي پنهنجي ٻچي سان آهي، الله کي هن کي ڪئين درجا زياده محبت پنهنجي ٻانهن سان آهي. هو باهه ۾ ڪيئن اڇلائيندو؟ ان کي باهه ۾ اڇلائڻ پسند ڪونهي. جيستائين انسان خود نالائق بنجي نه وڃي، خود باهه جو حقدار نه بنجي وڃي، الله کي سزا ڏيڻ پسند ڪونهي. ياد رکو، الله کي معافي ڏيڻ پسند آهي. سيده عائشه رضي الله عنها الله جي نبي کان سوال ڪيو، يا رسول الله! جيڪڏهن ليلة القدر ملي وڃي، الله کان ڪهڙي دعا گهران؟ پاڻ فرمائن ٿا، عائشه! دعا گهر الله کان، اللهم انک عفو تحب العفو فاعف عني، اي منهنجا الله! تون معافي ڏيڻ وارو آهين، اي منهنجا رب! توکي معافي ڏيڻ پسند آهي، اي منهنجا پروردگار! منهنجا گناهه ۽ خطائون معاف فرماء. الله کي معافي ڏيڻ پسند آهي. الله تعاليٰ کي سزا ڏيڻ پسند ڪونهي. جيستائين ٻانهو خود نالائق نه ٿي وڃي، عذاب جو حقدار نه ٿي وڃي. اهو الرحمان آهي ۽ الرحمان جي ڏسو نشاني، پاڻ سڳورا فرمائن ٿا، رب جي رحمت جا سو حصا هن 99 پاڻ وٽ رکيا. گهڻا؟ 99. دنيا ۾ هڪ حصو نازل ڪيو اٿس. ماء پنهنجي ٻچي سان محبت ڪري ٿي هڪ حصي جي ڪري. جانور پنهنجي ڦر سان محبت ڪري ٿو ان هڪ حصي جي ڪري. جيت جيت سان محبت ڪري ٿو، پکي پکي سان محبت ڪري ٿو هڪ حصي جي ڪري. پر الله قيامت جي ڏينهن انهن 99 ۽ هڪ حصو جيڪو اڳ ۾ نازل ڪيو اٿس، سو حصن سان پنهنجن ٻانهن تي رحم ڪندو. قيامت جي ڏينهن هاڻي اهو بدبخت آهي جيڪو ان ڏينهن رب جي رحمت کان محروم رهجي وڃي ۽ رب جي رحمت کان ڪير محروم رهندو؟ جيڪو شرڪ ڪري. مشرڪ تي جنت حرام، ڪڏهن جنت ۾ ڪونه ويندو. ڇو؟ عبادت صرف الله جو حق آهي. الله اهو حق ڪنهن کي ڏيڻ لاء تيار ڪونهي. هڪڙو سادو مثال توهان کي سمجهائڻ لاء ڏيان. هڪڙو ماڻهو شادي شده آهي. گهر واري نيڪوڪار اٿس، شريف اٿس، پر جذباتي آهي. وقت تي ماني ڪونه ٿي پچائي. ڪيڏي مهل کارو به ڳالهائي ٿي، نافرماني به ڪري ٿي. پر مڙس ڇا سوچيندو ته آهي شريف، آهي ديندار، آهي نيڪوڪار. اهي ننڍڙيون غلطيون درگذر ڪندو معاف ڪندو. پر جيڪڏهن عورت ۾ سڀ خوبيون هجن، چيو به مڃي، وقت تي ماني به ٺاهي، اخلاق سان به ڳالهائي، پر هجي بدڪردار، غيرتمند مڙس برداشت ڪندو؟ ڪندو غيرتمند مڙس؟ ڇو؟ غيرتمند مڙس چوندو ته منهنجي عزت ۾ منهنجو پيء به شريڪ ناهي. منهنجي عزت ۾ منهنجو ڀاء به شريڪ ناهي، منهنجي عزت ۾ منهنجو سوٽ به شريڪ ناهي، ڪڏهن ڪونه ڪندو، رب العالمين پنهنجي عبادت ۾ پنهنجي پيغمبرن کي به قبول ڪرڻ لاء تيار ناهي، ڀلي پيارا هجن، ڪڏهن قبول ڪونه ڪندو. جي غيرتمند انسان پنهنجي عزت ۾ غير کي شريڪ ڪرڻ لاء تيار ناهي، چاهي پيء هجي، پٽ هجي يا ڀاء هجي يا سوٽ هجي. الله تعاليٰ فرمائي ٿو، ابن آدم مون کي گار ڏي ٿو، صحيح بخاري جي روايت آهي، جڏهن شرڪ ڪري ٿو الله کي گار ڏي ٿو. ڏسو ڪيڏو وڏو گناهه آهي، شرڪ ڪري ٿو الله کي گار ڏي ٿو. شرڪ ناقابل معافي گناهه آهي. اسين اهل حديث وارا توهان جا دشمن ڪونه آهيون الله جو قسم توهان جا خير خواهه آهيون. ڇو توهان جو موت جيڪڏهن توحيد تي ٿي ويو آئون الله جو قسم کڻي چوان ٿو الله جو قسم رب العالمين چاهي توهان جا سڀ گناهه معاف ڪري ڊائريڪٽ جنت ۾ داخلا ڏي ڊائريڪٽ ها چاهي توهان جا گناهه زياده آهن پر شرڪ ڪونهي. گناهن جي سزا ڏي، جهنم جي اندر وجهي، چاهي ته، پر نيٺ آخر ڪار، فائنل، آخري ٺڪاڻو جنت. موحد انسان هميشه جهنم ۾ ڪڏهن ڪونه رهندو، پر جيڪڏهن شرڪ ڪندي مري ويو، هر سال حج ڪري، عمره ڪري، زڪوات ڏي، صدقات ڏي، الله جو قسم الله هڪڙي نيڪي قبول ڪونه ڪندو، هڪ نيڪي قبول ڪونه ڪندو. کوليو قرآن مجيد سوره انعام قرآن جي ڇھ نمبر سورت آهي. الله تعالي سوره انعام جي اندر هڪ جاء تي 18 نبين جا نالا ورتا آهن ۽ قرآن ۾ اها به ڳالهه نوٽ ڪريو رب العالمين 25 پيغمبرن جا نالا ورتا آهن. گهڻا پيغمبر؟ 25. مٿي نالا ڪونهن. حالانڪه هر امت ۾ پيغمبر آيو آهي. پر سوره انعام جي اندر 18 نبين جا نالا رب العالمين ورتا هڪ جاء تي ۽ پوء ڇا فرمايائين؟ ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون جيڪڏهن منهنجا پيغمبر به شرڪ ڪن ها انهن جا عمل تباهه ۽ برباد ٿي وڃن ها. هي آهي شرڪ جو گناهه. شرڪ ناقابل معافي آهي. الله ڪڏهن برداشت ڪونه ڪندو. ڇو ته عبادت جو حقدار صرف رب العالمين آهي، ڪو به ناهي ۽ قرآن ڪريم جي اندر رب العالمين ڪيترين جاين تي پنهنجي پيغمبر کان به چورايو. سوره اعراف قرآن جي ست نمبر سورت آهي. الله تعاليٰ ڇا فرمايو؟ پيغمبر تون اعلان ڪر، قل لا اقول لڪم عندي خزائن الله ولا اعلم الغيب. هي قرآن آهي، ڏند ڪٿا ڪونهي، ڏٽو ڪونهي، ڪوڙ ڪونهي. پيغمبر تون اعلان ڪر، نڪي مون وٽ الله جا خزانا آهن، نڪي غيب ڄاڻان ٿو. نڪي غيب ڄاڻان ٿو. هاڻي الله هڪ جڳهه تي چورائي، نبي تون اعلان ڪر ته آئون غيب نٿو ڄاڻان ۽ ٻي جاء تي چوي ته نبي غيب ڄاڻي ٿو، پوء ته تضاد ٿي ويو. ڇا نعوذ بالله الله جي ڪتاب ۾ تضاد آهي؟ دنيا جو سٺو رائيٽر، سٺو ليکڪ ان جي تحرير ۾ به تضاد ڪونه هوندو ته ڇا نعوذ بالله رب العالمين جي ڪلام ۾ تضاد آهي؟ نه، غيب ڪير به نٿو ڄاڻي سواء الله جي. ها، الله نبي کي غيب جون خبرون ڏيندو آهي، غيب ظاهر ڪندو آهي، غيب جو اطلاع ڏيندو آهي. هاڻي وري سمجهايان، خبر ڪنهن کي ڏبي آهي؟ جنهن کي خبر نه هجي، ائين آهي نه؟ خبر ڪنهن کي ڏبي آهي جنهن کي خبر نه هجي. ادا فلاڻو ماڻهو گذاري ويو خبر ڏيندا آهيون نه ڇو خبر نه هوندي آهي. اطلاع ڪنهن کي ڏبو آهي جنهن کي اڳ ۾ اطلاع نه هجي. ڳالهه ظاهر ڪنهن تي ڪبي آهي جنهن کان لڪل هجي. ڳالهه سمجهه ۾ آئي ته نبي تي الله غيب ظاهر ڪري ٿو، اطلاع ڏئي ٿو، خبر ڏئي ٿو، ليڪن قرآن ۾ لفظ ڪونه ملندا، يعلم الغيب، نبي غيب ڄاڻي ٿو، پوري قرآن ۾ لفظ ڪونه ملندا. الله اڪبر، غيب جون خبرون ڏئي ٿو. اڃا حديث ٻڌايان، ابن ماجه جي صحيح سند سان هڪ هڪ حوالي جو ذميدار آهي، هڪ هڪ حوالي جو. پاڻ سڳورا اچن ٿا پنهنجي گهر ۾، ٻه ننڍڙيون نينگريون اشعار چون پيون. شعر چون پيون. هڪ ڇوڪري چوي ٿي، وفينا نبي يعلم ما في غد، اسان ۾ اهڙو نبي موجود آهي جيڪو ڄاڻي ٿو ته سڀاڻي ڇا ٿيندو، سڀاڻي ڇا ٿيندو، خبر اٿس. پاڻ سڳورا فوراً رد ڪن ٿا. الله جي نبي جي عظمت ڏسو، جڏهن به ڪا غلط ڳالهه ٿيندي هئي فوراً ٽوڪيندا هئا. ڇو ته نبي ڪنهن شيء تي خاموش رهجي وڃي اها شيء سنت ٿي ويندي آهي. ڳالهه سمجهه ۾ آئي؟ نبي جي سامهون ڪو ڪم ڪيو وڃي يا ڳالهه ڪئي وڃي پاڻ خاموش رهن اها شيء سنت آهي. ڇو ته نبي ڪڏهن به غلط ڳالهه تي غلط ڪم تي خاموش نه رهيو. هاڻ ڇوڪري ڇا چيو؟ اسان ۾ اهڙو نبي موجود آهي جيڪو ڄاڻي ٿو ته سڀاڻي ڇا ٿيندو. پاڻ فرمايو ته ما يعلم ما في غد الا الله، سڀاڻي ڇا ٿيندو رب کان سواء ڪير نٿو ڄاڻي. هاڻي ڇا چوندو؟ ڇا نعوذ بالله ثم نعوذ بالله الله جي نبي غلط ڳالهه ڪئي؟ ڪير چئي سگهي ٿو؟ ڪنهن ۾ جرئت آهي؟ ڪير چئي سگهي ٿو؟ نبي بيان ڪيو حق، حق بيان ڪرڻ وارو آ. پاڻ فرمائن ٿا سڀاڻي ڇا ٿيندو الله کان سواء ڪير نٿو ڄاڻي. جڏهن سڀاڻي جي خبر ڪونهي ته پوء سال کان پوء، ڏهن سالن کان پوء، سو سالن کان پوء ڇا ٿيندو ڪنهن کي خبر پئجي سگهي ٿي؟ جڏهن سڀاڻي جي خبر ناهي. الله جي نبي بعض اوقات مستقبل جون خبرون ٻڌايون آهن پر الله جي وحي جي تحت الله ٻڌايو آهي. ورنه ڏسو صحيح بخاري جي حديث ٻڌائيندو هلان، صحيح مسلم جي ٻنهي ڪتابن ۾ موجود آهي ۽ اهل سنت والجماعت جي نزديڪ قرآن کان پوء درجو ان حديث جو آهي جيڪا صحيح بخاري ۽ صحيح مسلم جي اندر موجود آهي. واقعو ٻڌندا هلو، پاڻ سڳورا سفر ۾ آهن، رات جو ترسي پيا، سيده عائشه رضي الله عنها به گڏ هجي، ڪنهن ڪم سانگي ٿورو پرتي نڪري وئي، ڳچي ۾ هار پاتل هجي، جڏهن موٽي، هار غائب، هار موجود ناهي. صحيح بخاري، صحيح مسلم ڪنهن معمولي ڪتاب جو حوالو ڪونهي، متفق عليه. هاڻي الله جي نبي حديث لفظ صحابه کي چيو ته هار تلاش ڪريو، پاڻ به هار تلاش ڪن ٿا، پاڻ به هار تلاش ڪن ٿا، صحابه کي به چون ٿا هار تلاش ڪريو. هار هٿ نه آيو، مايوس ٿي ويا. پاڻ فرمائن ٿا هاڻي هتان کان روانا ٿيو. اٺ کي اٿاريو ويو، جنهن تي سيده عائشه سوار هئي، هار ان جي هيٺان نڪتي. الله اڪبر! ڏسو رب نٿو چاهي ته پيغمبر کي ان وقت خبر نٿي پوي ۽ رب جڏهن وحي موڪلي ٿو ته قيامت تي ڏينهن تائين ڪهڙا ڪهڙا فتنا پيدا ٿيندا الله جو نبي ٻڌائي ٿو. ڇو ته وحي نازل ٿي پر جڏهن وحي نازل نه ٿي الله جي نبي کي خبر ڪونه هئي ته اٺ جي هيٺان هار پيل آهي. صحيح بخاري صحيح مسلم جي حديث. ڪنهن ۾ جرئت آهي جو چوي ڊاڪٽر صاحب اها حديث ڪونهي. الله اڪبر وڏو موضوع آهي مختصر ڪريان ٿو ان کان پوء اچان ٿو ٻئي نقطي تي اشهد ان محمدا عبده ورسوله شاهدي ڏيان ٿو ته محمد صلي الله عليه وسلم الله جو رسول آهي ياد رکي ڇڏيو هڪڙو نقطو الله جي نبي جي سڀ کان وڏي تعريف آهي رسول الله جي. سڀ کان وڏي تعريف آهي. ماڻهو چوندا آهن سائين الله جي نبي جا وار سهڻا هئا، ڏند سهڻا هئا، چهرو سهڻو هو، مڃون ٿا الحمدلله سندن وار به تمام خوبصورت، ڏند به تمام خوبصورت، چهرو به تمام خوبصورت، پر الله جا ٻانها اهي شيون نبوت ملڻ کان اڳ ۾ به هيون. اهي شيون نبوت ملڻ کان اڳ ۾ به هيون، نبوت ملڻ کان پوء فرق ڪهڙو ٿيو؟ اهو فرق آهي رسول الله، الله جو نبي آهي، اها معمولي ڳالهه ڪونهي، دليل ڏيندو هلان، پاڻ وڃن ٿا سال ڇهه هجري، وڃن ٿا عمري جي ادائيگي جي لاء، مڪي جي مشرڪن حديبيه جي مقام تي روڪي ڇڏيو، توهان کي حج ڪرڻ ڪونه ڏينداسون. ڇو ته حڪومت انهن جي هئي، قبضو انهن جو هو، الله جي نبي سان گڏ 1400 صحابه هئا، جنگ لاء ڪونه ويا هئا، وڌ ۾ وڌ انهن ڪا تلوار هئي، جنگ جي نيت سان ئي ڪونه ويا، عمري جي لاء وڃن پيا، انهن روڪي ڇڏيو، توهان کي اڳتي ڇڏينداسون ڪونه. الله جي پياري پيغمبر سيدنا عثمان رضي الله عنه کي پنهنجو نمائندو بنائي موڪليو ته وڃي مڪي وارن سان ڳالهاء. مسئلو حل ڪر. صحيح بخاري جي حديث. سيدنا عثمان وڃي ٿو. هاڻي افواهه ڦهلجي وئي ته سيدنا عثمان کي ڪافرن شهيد ڪري ڇڏيو. هاڻي ٻيو عقيدي جو نقطو. وري عقيدي جو نقطو اچي ٿو. الله جي نبي تائين خبر پهتي، پاڻ صحابه کي سڏين ٿا، وڻ جي هيٺان ويهارين ٿا ۽ صحابه کان بيعت وٺن ٿا موت تي. پاڻ کي عثمان جو قصاص وٺڻو آ پلاند ڪرڻو آ. هاڻ هڪڙو نقطو، عثمان رضي الله عنه زنده ويٺو هو. پاڻ سڳورا فرمائن ها ته بابا عثمان ته زنده ويٺو آهي، ڇا جو پلاند؟ ڇا جو قصاص؟ الله نٿو ٻڌائي خبر نٿي پوي، الله ٻڌائي ٿو خبر پوي ٿي. ورنه چون ها ته عثمان ته ويٺو آهي مڪي جي اندر جيئرو. ڇا جو پلاند، ڇا جو قصاص؟ پر الله خبر ڪونهي. رب العالمين جڏهن خبر ڏئي ٿو تڏهن خبر پوي ٿي. پاڻ صحابه کي سڏين ٿا ۽ قربان وڃي ماڻهو شان صحابه. بيعت وٺن ٿا، ابوبڪر صديق بيعت ڪري ٿو، عمر بن خطاب بيعت ڪري ٿو، علي بن ابي طالب بيعت ڪري ٿو، مغيره بن شعبه بيعت ڪري ٿو ۽ قرآن ۾ رب العالمين پنهنجي دائمي رضامندي جو اعلان ڪري ڇڏيو، لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونک تحت الشجرة فعلم ما في قلوبهم. الله اڪبر الله تعالي ڇا فرمايو تحقيق الله انهن مؤمنن کان راضي ٿي ويو پيغمبر جيڪي وڻ هيٺان تنهنجي هٿ تي بيعت ڪري آيا رب سندن دلين کي ڄاڻي ورتو دلين ۾ ڪيترو اخلاص آهي ڪيتري سچائي آهي الله رضامندي جو اعلان ڪري ڇڏيو اتي به هڪڙو نقطو ٻڌائيندو هلان الله هڪ دفعو راضي ٿئي وري ناراض ڪونه ٿيندو. الله هڪ دفعو راضي ٿئي وري ناراض ڪونه ٿيندو آهي. جيڪڏهن جي ڪجهه ماڻهو چون ٿا بابا صحابه مرتد ٿي ويا، ابوبڪر صديق، عمر بن خطاب، عثمان بن عفان مرتد ٿي ويا نعوذ بالله، ڇا رب کي خبر ڪونه هئي؟ ڇا الله کي خبر ڪونه هئي ته ڪجهه سالن کان پوء مرتد ٿي ويندا؟ نعوذ بالله. پوء الله رضامندي جو اعلان ڇو ڪيو؟ ڇو رضامندي جو اعلان ڪيائين؟ ڇو ته رب ڄاڻي ٿو مرڻ گهڙي تائين منهنجا هي ٻانها دين تي قائم رهن. تڏهن رضامندي جو اعلان ڪيائين. 1400 صحابه بيعت ڪئي. اڃا عثمان جي عظمت ڏسو. پاڻ فرمائن ٿا، پنهنجو هٿ رکي عثمان جو هٿ. عثمان جي لاء پنهنجو هٿ رکن ٿا. هاڻي توهان اندازو لڳايو ان ٽائيم تي الله جي پياري پيغمبر هڪڙو معاهدو ڪيو ڪفار مڪه سان. ٺاهه ڪيو، هڪڙو پيڪٽ ڪيو، نو وار پيڪٽ. ان جا شرط ڪيڏا سخت هئا ته مسلمان هينئر موٽي ويندا مديني، ايندڙ سال ايندا، عمرو ڪندا، ڪا وٽ نه ڪو هٿيار ڪونه هوندو، مسلمانن جو ماڻهو جيڪڏهن اسان وٽ آيو ڪونه موٽائينداسون، اسان جو ماڻهو مسلمانن وٽ ويو موٽائڻو پوندو. هاڻي شرط تمام سخت هئا. الله جو نبي ته الله جو نبي آهي، پاڻ شرط قبول ڪن ٿا، معاهدو طئي ٿي ويو. سيدنا عمر بن خطاب غيور انسان، انهن چيو الله جا نبي هي شرط ته سراسر پنهنجي نقصان ۾ آهي، ٽوٽل نقصان ۾. پاڻ ڇا ٿا جواب ڏين؟ ٻڌندا هلو، اي عمر اني رسول الله، آئون الله جو رسول آهيان، معاملو ئي ختم. جيڪو فيصلو ڪريان ٿو الله جي وحي جي تحت. قرآن ۾ الله فرمايو نه ۽ اهو جيڪو الله مقام ٻڌايو آهي ڪنهن ٻئي انسان جو ٿو ڏيکاريو ڀلي وڏو عالم ڇو نه هجي امام ڇو نه هجي صحابي ڇو نه هجي فرمائي وما ينطق عن الهوي ان هو الا وحي يوحي منهنجو پيغمبر جڏهن ڳالهائي ٿو الله جي وحي جي تحت ڳالهائي ٿو. وحي جي تحت پنهنجي خواهش سان ڪونه ٿو ڳالهائي. اهو درجو نه ڪنهن امام جو آهي، نه ڪنهن صحابي جو آهي، نه ڪنهن عالم جو آهي، نه ڪنهن مفتي جو آهي، اهو درجو جيڪڏهن آهي ته محمد رسول الله صلي الله عليه وسلم. اها ڪا معمولي ڳالهه آهي؟ ڏسو وحي سان ڳالهائيندا هئا. هاڻي ٽي دليل پيش ڪريان ٿو توهان جي سامهون. ٽي اهم دليل. قرآن جو حڪم هڪڙي پاسي وڃي پيو، نبي جو فرمان ٻئي پاسي وڃي پيو. پر پاڻ وٺون ٿا الله جي نبي جي فرمان. ڇو وٺون ٿا؟ الله تعالي خود فرمايو، وما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا نبي جيڪي ڪجهه ڏي ان کي وٺو جنهن کان روڪي رڪجي وڃو جيڪا شيء نه وٺو جنهن کان منع ڪري رڪجي وڃو. ٽي مثال، پهريون مثال، کوليو قرآن مجيد الله تعالي چئن شين کي حرام چيو آهي چئن شين کي. انما حرم عليڪم الميتة والدم ولحم الخنزير وما اهل به لغير الله رب العالمين هر مئل شيء توهان تي حرام ڪئي. ٻڪري حلال آهي، مري وڃي حرام. ڪڪڙ حلال آهي، مري وڃي حرام. فرمائين رت حرام، سوئر جو گوشت حرام آهي ۽ هر اها شيء جنهن تي الله کان سواء ٻئي جو نالو پڪاريو وڃي اها به حرام آهي. ٺيڪ. ليڪن محمد رسول الله صلعم ٻن شين کي حلال چيو حالانڪه مئل. بازار ۾ وڃو ٿا نه مهاڻي کان مڇي وٺو ٿا مڇي مئل هوندي آهي ڇو ٿا کائو ڇو ٿا کائو جڏهن ته الله چوي ٿو هر مئل شيء حرام آهي ڇو ٿا کائو. الله جي نبي فرمايو احلت لنا ميتتان ودمان. اسان جي لاء ٻه مئل شيون، ٻه رت حلال ڪيا ويا. مئل شيون ڪهڙيون؟ پاڻ فرمائن ٿا، فالحوت والجراد، مڇي ۽ مڪڙ مري وڃن حلال. رت، تلي ۽ جگر رت جا قسم آهن پر حلال آهن. الله ڇا فرمايو؟ هر مئل شيء حرام آهي پر الله جي نبي تخصيص ڪئي، خاص ڪن ٿا ته مئل شيء منجهان مڇي ۽ مڪڙ حلال. عظمت پيغمبر جي ڏسو. اڃا ٻيو مثال، اڃا ٻيو مثال، حاجي سڳورا هتي موجود هوندا. حاجي سڳورا ماشاءالله حاجي عبدالحميد صاحب به موجود آهي، حاجي غلام رسول صاحب به موجود آهي، اسان جا معزز دوست آهن، الله جون مٿن لکين رحمتون هجن، ديندار انسان آهن، الله اڃا مٿي کين توفيق ڏي دين جي ثابت قدمي جي. عرفات جي ميدان ۾ نائين تاريخ ذوالحجه جي. انهن کان پڇو، سج اکين جي آڏو لهندو آهي، مغرب نماز ڪونه پڙهندو آهي. سائين مغرب نماز پڙهي اٿو؟ سائين توهان پڙهي؟ عرفات ۾ نائين تاريخ تي؟ نه. حالانڪه رب العالمين ڇا فرمايو، ان الصلوة ڪانت علي المومنين ڪتابا موقوتا بيشڪ نماز مؤمنن تي فرض آهي پر مقرر وقت تي. توهين دوست ويٺا آهيو، ادا مغرب جو ٽائيم ڇا آهي؟ سج غروب ٿيڻ، ائين آهي نه؟ سانجهي نماز يا مغرب جو ٽائيم ڇا آهي؟ سج لٿو، مغرب جي نماز ٽائيم ٿي ويو. پر نائين تاريخ ذوالحجه جي عرفات جو ميدان 35 لک عام ڏينهن ۾ حاجي گڏ هوندا آهن، ڪو حاجي مغرب جي نماز ڪونه پڙهندو. ڇو؟ اڄ منهنجي پياري پيغمبر نماز ڪونه پڙهي. هي آهي منهنجي پياري پيغمبر جي عظمت ۽ مقام. اڄ ڪو ڪونه پڙهندو. قرآن جو حڪم عام، پيغمبر خاص ڪندو. اڃا وڏو دليل پڇو حاجي سڳورن کان. ذي الحجه جي ڏهين تاريخ مزدلفه جي اندر رات گذاريندا آهن. آهي فجر تائين. فجر تائين رات گذاريندا آهن. ايتري رش هوندي آهي جو ليٽڻ جي جڳهه مشڪل سان ملندي آهي. پر ان رات الله جي نبي تهجد نماز ڪونه پڙهي. تهجد نماز اها نماز آهي، پاڻ سڳورا چار فضيلتون ٻڌائين ٿا، ٻڌندا هلو. پاڻ فرمائن ٿا، فانه داب الصالحين قبلڪم، اوهان کان اڳ ۾ جيڪي ولي الله گذاري چڪا، سڀ تهجد گذار. ولي جي نشاني ڪپڙا لاهڻ ڪونهي ته ڪپڙن کان آجو ٿي وڃي ولي، نه ادا، ولي اهو آهي جيڪو تهجد گذار هجي. متقي هجي، مؤمن هجي، موحد هجي، متبع سنت هجي. هاڻي الله جي پياري پيغمبر فرمايو پهريون ان جي معنيٰ عظمت، اوهان کان اڳ ۾ جيڪي ولي الله گذاري چڪا سڀ تهجد جا پابند هئا. ٻي برڪت، تڪفير للسيئات، تهجد نماز سان توهان جا گناهه معاف ٿي ويندا. ٽين برڪت، پاڻ فرمائن ٿا، قربة الي ربڪم، تهجد نماز سان رب جي ويجها ٿيندا. ۽ چوٿون فائدو به نوٽ ڪندا هلو، انتهائي اهم آهي، اڄ سڀ بيمار آهيون، پاڻ سڳورا فرمائن ٿا، تهجد جي نماز توهان جي جسم کان بيماري کي دور ڪري ٿي. چار فائدا، ليڪن الله جي نبي. ڏهين جي رات مزدلفه جي ميدان ۾ آيا، مغرب عشاء ملائي پڙهن ٿا، سمهي پيا فجر تائين تهجد نماز ڪونه پڙهيا. تهجد نماز ڪونه پڙهيا. هاڻي نقطو ٻڌندا هلو، نقطو ٻڌندا هلو، ڏهين جي رات تهجد پڙهڻ عبادت ڪونهي، ڏهين جي رات ننڊ ڪرڻ عبادت. ڳالهه سمجهه ۾ آئي؟ ڏهين جي رات ننڊ ڪرڻ عبادت آهي، تهجد پڙهڻ نه، ڇو ته منهنجي پياري پيغمبر ڏهين جي رات ننڊ ڪري فجر تائين آرام ڪيو. الله اڪبر، ٻه مثال ٿيا، اڃا ٽيون مثال، الله جي نبي قرآن جي حڪم کي خاص ڪيو. الله تعالي فرمائي ٿو سوره مائده جي اندر والسارق والسارقة فاقطعوا ايديهما چور مرد هجي يا عورت هجي انهن جا هٿ ڪپي ڇڏ، هٿ ڪپي ڇڏ. سوره مائده. هاڻي توهان کان پڇڻ چاهيان ٿو حديث کي وچ ۾ نه آڻيو، حديث کان سواء قرآن تي توهان هڪ ڏينهن عمل نٿا ڪري سگهو، هڪ ڏينهن به نه. ظهر نماز ۾ چار رڪعت فرض پڙهندا نه، قرآن ۾ آهي؟ آهي قرآن ۾؟ هاڻي دليل ڪهڙو؟ الله اڪبر جيڪو ٻڌايم پئي الله جي پياري پيغمبر سائين ڪهڙو مثال پئي ڏنو؟ چور جو، والسارق والسارقة فاقطعوا ايديهما. مرد چوري ڪري، عورت چوري ڪري، هٿ ڪپي ڇڏيو. هاڻي مون کي قرآن مان ثابت ڪري ڏيو، هٿ ڪٿان کان ڪپبو؟ ڪرائي کان، ٺونٺ کان يا ڪلهي کان؟ ڇو ته عربي زبان ۾ هي وچ واري آڱر کان وٺي ڪلهي تائين ان کي يد چئبو آهي. ڇا چئبو آهي؟ يد. ڪٿان کان ڪپبو؟ ڪرائي کان، ٺونٺ کان، ڪلهي کان؟ قرآن مان ثابت ڪري ڏيکاريو. پهرين ڳالهه. ٻي ڳالهه، سڄو هٿ ڪپبو يا کٻو هٿ ڪپبو؟ قرآن مان ثابت ڪري ڏيکاريو. ٻه. ٽين ڳالهه، ڪيتري چوري تي ڪپبو؟ هڪ همراهه ڏهن روپين جو لوڻ چوري ڪيو، هٿ ڪپبو؟ قرآن ته حد ڪونه لڳائي، حد بندي ته ڪونه ڪئي آهي. هاڻي جواب ڏيو. ڪندو عمل قرآن تي، ڪري سگهو ٿا؟ الله جي نبي فرمايو، سڄو هٿ ڪپيو ويندو، پر ڪرائي کان ڪپيو ويندو. چوٿ دينار جي چوري جي برابر هٿ ڪپيو ويندو. پيغمبر تشريح نه ڪري، قرآن تي عمل ڪري سگهو ٿا؟ يا منهنجي پياري پيغمبر جو مقام. نبي سمجهاڻي نه ڏي توهين قرآن تي عمل نٿا ڪري سگهو. ڪافي ٽائيم ٿي ويو منهنجا ٻيا دوست موجود آهن آخري نقطو ٻڌائيندو هلان الله جي پياري پيغمبر جي سنت جي اهميت. سنت جي اهميت ڇا آهي اڄ پاڻ کي احساس ٿيو آهي. الله جي نبي فرمايو ما اسفل من الڪعبين من الازار فهو في النار جيڪو ڪپڙو ڀيڄن کان هيٺ آهي باهه جي اندر. اسان مان ڪيترا مسلمان ڀائر انهن جون سلوارون هيٺ ۽ وري دلچسپ ڳالهه عورتن پنهنجون سلوارون مٿي ڪيون. عورتن جون سلوارون ڀيڏي کان مٿي فيشن آهي ۽ مردن جون سلوارون شهر جون گهٽيون ٻهاريون پايون. ظلم جي حد رسي وئي. الله جي نبي جو فرمان آيو هاڻي چون چران ڪونهي ڪرڻو. سڄي کٻي ڪونهي نهارڻو. فورن عمل ڪرڻو آهي. جي صحابه عمل ڪندا هئا. الله جي نبي هڪڙي صحابي کي ڏٺو، سندس وار وڏا هئا، سلوار هيٺ هئي. پاڻ فرمائيندا، خريم اسدي ڀلو ماڻهو آهي، ڪاش وار ننڍا هجنس ۽ سلوار مٿي هجيس. الله جي نبي حڪم ڪونه ڏنو، صرف پنهنجي تمنا جو اظهار ڪيو. اتان کان ويو گهر، ڇري کڻي ٿو، قينچي کڻي ٿو، ڇا ڪيائين، وار پنهنجا ننڍا ڪيائين، اڌ ڪنن تائين ڪپي ڇڏيائين ۽ سلوار پنهنجي اڌ ڀڪي تائين ڪپي ڇڏيائين. نبي جي تمنا پهتي فورن عمل. حڪم ڪونه مليو، صرف تمنا. هڪ دفعي پاڻ خطبا ڏين پيا مسجد نبوي جي اندر. ان زماني ۾ عورتون مسجد نبوي جي اندر اچي نماز پڙهنديون هيون. مردن جون صفون اڳتي ٿينديون هيون، عورتن جون صفون پوئتي ٿينديون هيون. پاڻ فرمائن ٿا، هڪ دروازي ڏي اشارو ڪري، لو ترڪنا هذا الباب للنساء، ڪاش هي دروازو عورتن جي لاء خاص ٿي وڃي، مسجد ۾ اچن انهي دروازي منجهان، وڃن انهي دروازي مان. وري به حڪم ڪونه ٿا ڏين. حڪم ڇا کي چئبو آهي؟ بابا هن دروازي مان ڪو به نه اچي، ڪو مرد نه اچي، اهو آهي حڪم. لو معنيٰ ان جي اندر تمنا، ڪاش هن دروازي منجهان. صرف عورتون اچن ۽ وڃن. صحابه چون ٿا، عبدالله بن عمر موجود هو، الله جي نبي جو فرمان ٻڌائين، مرڻ گهڙي تائين ان دروازي مان نه اندر داخل ٿيو نه ڪڏهن ٻاهر نڪتو. ڀلي مسجد خالي هجي، عورتون به نه وڃن. يا پياري پيغمبر جي تباھ! الله جا ٻانهو! مون کي ٻڌايو انهي دعوت ۾ ڪا هڪ ڳالهه ته ٻڌايو ڊاڪٽر صاحب توهان ڪنهن جي گستاخي ڪئي؟ اسان چئون ٿا جيڪو رب جو درجو آهي اهو ڪنهن انسان جو نٿو ٿي سگهي، جيڪو پيغمبر جو درجو آهي اهو ڪنهن امتي جو نٿو ٿي سگهي. ڳالهه ٽٽي وئي نه. جيڪو خالق جو درجو آهي ان مقام تي مخلوق نٿي پهچي سگهي. مخلوق جي اندر جيڪو محمد رسول الله جو درجو آهي اتي ڪو امام ڪو صحابي نٿو پهچي سگهي. مون کي ٻڌايو ان ۾ ڪنهن کي پيار آهي؟ الله جو قسم کڻي چوان ٿو اسٽيج تي سڄي دنيا هن طرف ٿي وڃي. ۽ محمد رسول الله صلعم هن طرف هجي، اهل حديث هنن سڀني کي ڇڏي ڏيندا پر پياري پيغمبر کي ڪونه ڇڏيندا. هنن سڀني کي ڇڏي ڏينداسين، پياري پيغمبر کي ڪونه ڇڏينداسين. ڇو؟ الله تعاليٰ قرآن ۾ هڪڙي گارنٽي ڏني آهي، انک علي صراط مستقيم، اي پيغمبر بيشڪ تون صراط مستقيم تي گامزن آهين. اسين دعا پيا گهرون يا الله صراط مستقيم تي هلاء. ۽ الله ڇا فرمايو ته محمد رسول الله صراط مستقيم تي هلي پيو. هاڻي جيڪو پيغمبر جي ڪڍ لڳو اهو سڌو پهچندو جنت ۾. صراط مستقيم جي پڄاڻي جنت تي ٿئي ٿي. الله جي نبي جي پويان هلندا وڃو آخري ٺڪاڻو جنت آهي. وري دل چوي ٿي هڪڙو مثال ڏيان. قرآن ۾ الله تعاليٰ هڪ جڳهه تي فرمايو سورة آل عمران جي اندر قل ان ڪنتم تحبون الله فاتبعوني پيغمبر تون انهن کي چئو الله سان محبت ڪريو ٿا ته مون محمد رسول الله جي اتباع ڪريو. خبر اٿو اتباع ڇا کي چئبو آهي؟ اها ڳالهه به سمجهائي ٿو وڃان. عربي زبان جو لفظ آهي اتباع. اهو نڪتو ڪٿان آهي؟ عربي زبان ۾ ڍڳي جي ننڍي ڦر کي طبيعون چئبو آهي. سال کان ننڍو ڦر ڍڳيء جو، ان کي طبيعون چئبو آهي. هاڻي توهان ڪڏهن نوٽ ڪجو. مون ڪافي دفعا نوٽ ڪيو اسان جا ٿري دوست مال ڪاهي ويندا آهن ٿر برساتي ڏينهن ۾ وري بعد ۾ ڪاهي ايندا آهن. ڪيترا دفعا مون اهو منظر ڏٺو آهي، مشاهدو ڪيو آهي ته ماء اڳيان هوندي آهي، ڦر پويان هوندو آهي. ڍڳي جو ڦر هميشه پويان هوندو آهي. ماء تکو هلندي، هي به تيز هلندي. ماء آهستي هلندي، ڦر به آهستي هلندو. ماء سڄي طرف مڙندي، هي به سڄي طرف مڙندو. ماء کٻي طرف مڙندي، هي به کٻي طرف مڙندو. ماء ويهي رهندي، ڦر به ويهي رهندو. ان ۾ اشارو ڪهڙو آهي ته مؤمن اهو آهي ۽ پيغمبر جو امتي اهو آهي جيڪو پياري پيغمبر جي نقش قدم تي هلندو. جيڏانهن نبي وڃي، پويان هلندو وڃي. لوڙها نه هڻي، سڄي کٻي نه نهاري، نقش قدم تي هلندو وڃي، اهو آهي مؤمن. رب العالمين مثال ڏئي اسان کي سمجهائي. الله تعالي کان دعا گهران الله تعالي اڄوڪي اسان جو پروگرام رب العالمين جيڪي دوست هلي آيا آهن انهن جو اچڻ منهنجو اچڻ الله تعالي قبول فرمائي. الله تعالي انهي پروگرام جي ذريعي اسان جا گناهه معاف فرمائي. جيڪي اسان جا دوست اسان کان ڪاوڙيل آهن منهنجي دعوت آهي الله جا ٻانهو اسين توهان جا دشمن ڪونه آهيون. اسين توهان جا سڄڻ آهيون الله جو قسم دوست آهيون اسان جي ڳالهه ٻڌو غلط آهي ٻڌايو ڊاڪٽر صاحب هي ڳالهه غلط غلط ناهي ته پوء مڃيو نه پنهنجي مقامي دوستن کي به چوندس جيڪي هن ڳوٺ جا آهن ته جيڪي ٻيا دوست آهن اسان جي ڪنهن سان دشمني ڪونهي اسان داعي آهيون هو مدعو آهن ۽ داعي کي مدعو جي لاء خير خواهي هئڻ گهرجي خير خواهي اسان کي ڪنهن کي گهٽ وڌ ڪونهي ڳالهائڻو. ڪنهن جي توهين ڪونهي ڪرڻي، ڪنهن جي تنقيص ڪونهي ڪرڻي، چاهيون ٿا ته اهي به صراط مستقيم تي اچي وڃن. اها ئي اسان جي نيت آهي، اها ئي اسان جي طلب آهي، ٻي ڪا به اسان جي طلب ڪونهي. يقين ڄاڻو اسان جو اڄوڪو پروگرام اسان جي محترم دوست حاجي غلام رسول صاحب الله جون مٿس رحمتون هجن، ايترو مون تي زياده تعريف نه ڪرڻ گهرجي، هاڻي مون سان ملاقات ڪئي اکين ۾ لڙڪ اچي ويس، ڳوڙها اچي ويس، اهي ڳوڙها ڇو آيا؟ الله جي دين جي ڪري. منهنجو ان سان ڪا مائٽي ڪونهي، نه ڪڏهن مون ان کي ڏٺو، نه غلام رسول صاحب مون کي ڏٺو. ڇا جي محبت آ؟ الله جي دين جي ڪري، صرف الله جي دين جي ڪري. نه توهان منهنجا مائٽ آهيو، نه آئون توهان جو مائٽ آهيان. صرف الله جي دين جي ڪري، عقيده توحيد جي ڪري، پياري پيغمبر جي سنت جي ڪري. اسان جا ٻيا به ڪيترا دوست، حافظ عبدالسميع صاحب آهي، حاجي عبدالحميد لنڊ صاحب آهي، ٻيا به ڪيترا دوست منهنجي پويان ويٺا آهن. صرف الله جي دين جي ڪري توهان وٽ هلي آيا آهيون، اسان جي ڳالهه ٻڌو، صحيح آهي ته قبول ڪريو، الله جو قسم نه اسان کي توهان جا ووٽ کپن نه اسان کي توهان جا نوٽ کپن، نه نوٽ نه ووٽ، صرف هڪڙي ڳالهه پياري پيغمبر جي پيروي ڪريو، الله جي اڪيلي جي عبادت ڪريو، بس اهو ئي ڪافي آهي، اوهان مان هڪڙو ماڻهو به سڌري ويو اسان لاء صدقه جاريه ٿي ويو. اها ئي اسان کي لالچ آهي، ٻي لالچ ڪونهي. الله تعاليٰ کان دعا آهي، الله تعاليٰ اسان جو هتي اچڻ قبول فرمائي ۽ الله تعاليٰ اسان جون خطائون معاف فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. دوست چوي ٿو ته نبي ڪريم صلي الله عليه وسلم کي غيبي علم ڇو نه ڇا لاء نه هو؟ ادا ان جي ڪري جو علم غيب الله جي صفت آهي. ته ڳالهه سمجهو ٿا؟ علم غيب ڪنهن جي صفت آهي؟ الله جي صفت آهي، عالم الغيب. ۽ هڪڙو نقطو ياد رکو، رب جي صفت ۾ ڪو به شريڪ ناهي، ڪو به شريڪ ناهي، هو عالم الغيب آهي، ڪائنات ۾ ٻيو ڪو به عالم الغيب ناهي. پيغمبر الله جا پيارا ٻانها آهن، انهن تي وحي اچي ٿي، وحي اچڻ ثبوت آهي ان ڳالهه جو ته هو غيب نٿا ڄاڻن. غيب ڄاڻندڙ هجن ها ته وحي ڇو اچي ها؟ ڳالهه سمجهه ۾ آئي؟ وحي اچي ٿي معنيٰ غيب نٿا ڄاڻن نه. وحي جو اچڻ ئي ثبوت آهي ته الله وحي جي ذريعي پيغمبر کي غيب جون خبرون ڏئي ٿو، غيب ظاهر ڪري ٿو، غيب جو اطلاع ڏئي ٿو. ۽ جڏهن پيغمبر پاڻ چوي پيو، مون توهان کي هاڻي قرآن جي آيت ٻڌائي ته آئون غيب نٿو ڄاڻان، ڳالهه ٽٽي وئي. ڳالهه ٽٽي وئي. جڏهن پيغمبر پاڻ چوي غيب نٿو ڄاڻان ۽ توهين چئو ته ڄاڻي ٿو، آئون ڪنهن جي ڳالهه مڃان، توهان جي مڃان يا پياري پيغمبر جي مڃان؟ ڳالهه ختم ٿي وئي. جواب قبول. سوال اهو آهي ته هڪڙي دوست سوال ڪيو آهي جيڪڏهن ڪو غير مسلمان مسلمان ٿئي ٿو ته نالو ان جو ڇو مٽايو ويندو آهي نالو ٻيو رکيو ويندو آهي. ادا ان جي ڪري جو. جڏهن ڪو ماڻهو هندو هجي، عيسائي هجي، مسلمان ٿيڻ چاهي ٿو ته ان جو نالو شرڪيا نه هجي. ڏسو مثال ڏيندو هلان، هر صورت ۾ نالو ڪونه بدلائبو. مشرڪين مڪه ۾ اهڙا به هئا جن جو نالو عبدالله هو. ڇا نالو هو؟ عبدالله. الله جي نالو نبي نالو بدلايو؟ پيغمبر نالو بدلايو؟ نه، نالو ئي صحيح آهي. الله جو ٻانهو ته جيڪي نالا سٺا هئا، عڪرمه، اسلام کان اڳ ۾ به نالو عڪرمه هو، پياري پيغمبر نالو بدلايو؟ نه. جڏهن نالو شرڪيا هجي يا جنهن ۾ غير مسلم سان مشابهت هجي ته پوء نالو بدلائبو. هڪڙي جو نالو آهي رامچندر، رامچندر رکندا ڇا؟ نالو بدلائبو. ها الله جا ٻانها ٽلو نالو بدلائبو نه. نالو مسلمان ئي رکبو. هاڻي ٻئي مذهب جي اندر اچي ويو آهي جس ۾ جتي پنهنجي نسبت رب العالمين ڏانهن ڪئي. ٻانهپ عبدالله عبدالرحمان الله کي پيارا نالا سڀ کان محبوب نالا آهي. ان جي ڪري نالو بدلائبو آهي هر صورت ۾ ڪونه بدلائبو. جي نالو مثال عبدالله جو عڪرمه جو اڃا ٻيا ڪيترا مثال آهن. جزاڪم الله خير. سوال جو ته دوستن سوال ڪيو آ ته يا رسول الله پڪارڻ يا يا علي پڪارڻ يا مسجدن تي اهڙا نعرا قسم جا لکڻ جائز آهي يا نه؟ ادا هڪڙو ماڻهو جڏهن لکي ٿو يا رسول الله يا علي ڪهڙي نيت سان لکي ٿو؟ نيت ان جي ڪهڙي آهي؟ ڏسو نه جڏهن مسلمان ٻانهو چوندو آهي يا الله ٿاٻو ايندو آهي ٿاٻڙبو آهي نه ڇا چوندو يا الله هن جو عقيدو هوندو آهي ته منهنجو رب مون کي ڏسي به پيو منهنجي ڳالهه ٻڌي به پيو دل جي حالات کان به آگاهه آهي منهنجي مدد به ڪندو پر جيڪڏهن اهو ئي عقيدو رکي ڪنهن انسان کي پڪاريو وڃي ته اهو شرڪ آهي. ها الله جي نبي کي سامهون صحابه ويٺا هوندا يا رسول الله چوندا يا رسول الله چئو سامهون ويٺل هئا توهان اتحيات ۾ چيو ته ايها النبي اي نبي تو تي سلام هجن حالانڪه الله جو نبي موجود اتي ڪونهي ڇو ٿا چئون الله جي نبي لفظ پاڻ کي سيکاريو ڏسو قرآن ۾ آ يا فرعون اي فرعون ڇا پاڻ فرعون سان ڳالهايون پيا ڇا ها دا فرعون موجود آهي ڇا فرعون سان ڳالهايون پيا ڇا اسان حڪايتن پڙهون پيا، قرآن ۾ آيو آهي تنهن جي ڪري پڙهون پيا، تنهن جي ڪري جيڪڏهن ڪو نيت رکي ٿو ته حضرت علي ٻڌي پيو مدد ڪندو، الله جو نبي ٻڌي پيو موجود آهي مدد ڪندو ته پوء شرڪ آهي. باقي خالي جيڪڏهن ائين چئي ڇڏيائين ان عقيدي کان سواء ته ائين چئجي ته اهو ڪلمو صحيح ڪونهي ڇو ته الله جو رسول موجود ته هتي ڪونهي پوء ڪنهن کي چئو پيا؟ تنهن جي ڪري صحابه ڪرام چوندا هئا ته الله جو نبي سامهون هوندو ٺيڪ آهي نه؟ باقي نيت تي مدار آ ته ڪهڙي نيت سان چوي ۽ ان کان پوء ڪيترا مسلمان ڀائر يا محمد لکندا آهن ڏسو الله جي نبي جو نالو محمد آ پر نالو وٺي سڏڻو ڪونهي قرآن سڄو ڏسو ڪٿي الله چيو آ يا محمد ها ڪٿي به ڪونهي رسول جو خطاب آهي نبي جو آهي ڪٿي اهو خطاب ڪونهي يا محمد تنهن جي ڪري الله جي نبي جي اها توهين آهي منهنجو نالو عبدالحفيظ آهي توهان عزت سان چوندا ڊاڪٽر صاحب پر مون کي چيو عبدالحفيظ توهان پنهنجي پيء کي چوندا نالو ابراهيم بابا چوندا ابا چوندا نه اي ابراهيم ماڻهو جو بي حيا ٿو ڏسو پيء کي چوي پيو ابراهيم بابا ڪونه ٿو چوي الله جو نبي اسان جو روحاني والد اسان جو روحاني والد آ عزت سان نالو وٺو احترام سان وٺو ليڪن عقيدو منحصر آ ڪهڙي نيت سان سڏي ٿو. مسجدن تي لکائڻ بهرحال اها شيء صحيح ڪونهي، الله جي نبي جي دور مسجدون هيون، صحابه جي دور مسجدون هيون، ڪنهن تي به اهي الفاظ لکيا ڪونه ويا، ان کان وري بچڻ گهرجي، اهي شيون انسان کي شرڪ تائين پهچائينديون آهن. ادا جيڪڏهن الله تعالي نبي کي خطاب ڪيو آهي ته رسول الله صلعم موجود هئا نه تڏهن خطاب ٿيو، هاڻي قرآن آهي، قرآن کي پڙهون پيا. اسان حڪايتن پڙهون ٿا جي توهان کي مثال ڏنم قرآن ۾ آهي يا موسيٰ پوء موسيٰ عليه السلام هينئر موجود آهي ڇا؟ يا فرعون يا ابليس پوء ابليس سان پاڻ ڳالهايون پيا ڇا؟ اسان حڪايتن پڙهون ٿا ان کي چئبو آهي حڪايتن پڙهڻ قرآن ۾ لکيل آهي تنهن ڪري پڙهون ٿا ان جي ڪري پڙهون ٿا ورنه فرعون کي سڏيون ڪونه ٿا ابليس کي سڏيون ڪونه ٿا حڪايتن پڙهون ٿا ڳالهه ختم. منهنجي خيال ۾ توهان منهنجي طاقت ڪڏهن ڪونه. ادا الله جو پيارو پيغمبر حاضر ناظر ڪٿي قرآن حديث ۾ ثابت ڪونهي ڪٿي به نه ٺيڪ آهي نه الله تعالي ڪيترا قرآن ۾ مثال پيش ڪيا سوره يوسف جي شروع ۾ فرمائين پيغمبر اسين واقعو تنهنجي سامهون بيان ڪريون پيا تون ان وقت موجود نه هو وما ڪنت لديهم تون وٽ.